ناظرین ان وقت اساں اگونے ضلع ناظم اگونے نگران وزیر اعظم غلام مصطفی خان جتوئی جے لائق فرزند جتوئی خاندان جے چشم و چراغ ان علاقے جے بہترین انسان رئیس مسرومن خان جتوئی صاحب سان گفتگو کنداسی آؤں اسفر میمن ہیومن رائٹس ایکٹیوسٹ آئی سوشل ریفارمر ڈسٹرکٹ مشرف فیروز موسا گھر مجھے ساتھی آئے حاجی غلام اللہ غلام میمن جے کو میڈیا کوآرڈینیٹر آئے ڈسٹرکٹ مشرف فیروز جو السلام علیکم سر السلام علیکم سر اساں جو سب کا پہرے ہو اواں سان ایکو کوئسچن آئے اواں پنجے خاندان دے بارے میں کچھ بدھائیدا بمبے کونسل جو ممبر تھی رہو ان کا خان بہادر امام بخش خان خان بہادر غلام رسول خان جتوئی صاحب مجھے ڈانڈو وہ پالیٹکس میں رہو ڈسٹرکٹ کونسل میں جا نواب شاہ جا جا کے وہاں ہوئے چیئرمین تھی رہا ہے تائیں ان کا وہ مجھے والد صاحب غلام مصطفیٰ خان جتوئی صاحب اصل میں پالیٹکس میں اصل فیملی کے اگتے ودھائن میں مجھے والد صاحب جو اصل کردار ہے اج جی پالیٹکس کی اصا لیول تے بیٹھا ہے وہ ان کی کوشش ہوئی ان کی کوشش یہ کرے اصل پتا ہے وہ پان ڈسٹرکٹ کونسل جا چیئرمین تھی رہا نواب شاہ جا ان کا کو الیکشن میں جو ہے سو ایم این اے تھی رہا وہ سیونٹیز میں کمیونیکیشن منسٹر تھی رہا سیونٹی تھری میں چیف منسٹر سندھ تھی رہا نائنٹی میں جو ہے سو ان نگران پرائم منسٹر آف پاکستان ہوئے ان کے اعزاز ملے یہ اصانے وڈن جی ہے سو فیملی میں پالیٹکس میں حصو ہوں جتو ہی خاندان ان علاقے میں صرف اقتدار حاصل کرنے کے لیے اچن تھا پیا کن ملکن جو یہ بھی خیال ہے یہ رائے بالکل غلط ہے جدہ رئیس غلام مصطفیٰ خان جتو ہی وزیر اعلیٰ سن تھیا ان الائی ساری سروسز ہیں پر ایکڑے حلقے جو یہ خیال ہے الزام تراشی کرتا رہن تھا ان کانٹیکسٹ میں اوان جی چھا رہا ہے حقیقت چھا ہے پرانا ڈسٹرکٹ نواب شاہ وہ بائیفرکیشن کا وہ ڈسٹرکٹ نوشہرہ فیروز میں اساں پانچ غریب عوام کی اساں خدمت کی ہے اساں حقیقت میں پانچ غریب عوام کے روٹس تانی ہیٹ اساں پاتا ہے اساں جی کنٹریبیوشن جی کے ہیں سو ایجوکیشن سیکٹر کے میں اساں جی ڈاڈے کے زمانے میں تمام گھنی کنٹریبیوشن ان کے ایز اے ڈسٹرکٹ چیئرمین تمام گھنا اسکول رہا ان کا پو بابے جی جکا کنٹریبیوشن رہی ان جو کو کم کیا پانچے پانچے ٹائم میں میں سمجھا تو تا عوام میں سمجھن شیئن کے ڈسے تھی ان کا پو جو پویا ان جو ڈسن کا پو پانجا پیسہ کرے تھی عوام اسا کے اگر منتخب کرے تھی تو وہ سمجھن تھا تا اسا ماضی میں ڈلیور کیا ہے غریب عوام کے لیے تین کرے وہ اساں کے پسند کرن تھا اور وہ اساں کے جو ہے ووٹ کرن کن چیدہ چیدہ گالن یا انہوں نے سروسز تے تھوڑی ہو کر جائیں گے تو جے کہ انہوں نے میجر کم ہوا ہے انہوں نے سوشل سروسز ہوئی کچھ وہ بدان چاہیں گے اب
جي کنٹریبیوشن جيڪي آهن اسان ڊسٽرڪٽ جي اندر مان ان جي مٿان ٿوري روشني وجهندو آهيان ته نواب شاه جو جيڪو ايئرپورٽ آهي اهو ٿيو ان کان علاوه پيپلز ميڊيڪل ڪاليج نواب شاه اهو ٿيو ان کان پوءِ جيڪو آهي روڊس جو جيڪو انهن نيٽورڪ ٺاهيو پنهنجي پوري ڊسٽرڪٽ نواب شاه جي اندر اهو هڪ مثال ئي آهي اڃا تائين ماڻهو ان جي جيڪو آهي ان ڳالهيون ڪندا آهن ايتري ايز اے ڊسٽرڪٽ نواب شاه جنا اهو هڪڙو مشهورو اهو بائيفرڪيٽ ٿيو پر ايترا روڊس اسان جي ڊسٽرڪٽ ۾ ڪڏهن ڪون ٺهيا جنا جيترا ان ٽائم جي اندر ٺهيا نوڪرين جي حوالي سان انهن جيڪو آهي نوجوانن کي نوڪرين تائين پهچايو انهن جو جيڪو اڄ اهي نوجوان وڏن وڏن عهدن تي جيڪي آهن هينئر ۽ ان کان علاوه توهان انهن کي الیکٹریفیکیشن جيڪو انهن ڪيو آهي سی ایم جي زماني ۾ اهي ان جي جيڪي آهن اهي ان جي کنٹریبيوشنز آهن وري ايز اے پرائم منسٽر مان توهان کي ٻڌائيندو آهيان ت تمام شارٽ ٽائم جي لاءِ اهي سيا پرائم منسٽر ٽن مهينن جو ٽائم هو پر هن ٽن مهينن جي اندر موري کي جيڪو آهي سوئي گيس اها پرووائڊ ڪئي وئي بے تحاشا ڳوٺ الیکٽریفائڈ ٿيا ۽ بے تحاشا ڳوٺن کي رستا مليا اهي منهنجي والد صاحب جون کنٽریبيوشنز جيڪي وڏيون وڏيون آهن ننڍيون کنٽریبيوشنز ته اهو کافي آهن جيڪي مين وڏيون وڏيون کنٽریبيوشن قائد عوام يونيورسٽي ۽ ان کان علاوه جيڪو آهي نواب شاه جي ريلوي لائن اها وڏي ٽائم تي جيڪا آهي اها ٺاهي قائد عوام يونيورسٽي ۽ نواب شاه جي جيڪا ريلوي اسٽيشن آهي اها ۽ ان کان علاوه دادو مورو برج جيڪو آهي تمام وڏو پروجيڪٽ هو جيڪو دادو ۽ مورو کي جيڪو آهي اهو پاڻ کي ملائي ٿو اهي بہ ان ٹائم جا جيڪي آهن سائن پبلک ۾ هڪ طرف اها بي راءِ آهي ته تان جيڪي سوشل سروسز آهن يا ايجوڪيشنل سروسز آهن اهو بظاهر ت نظر ڪون ٿيون اچن صرف تان ڳالهه ٿا ڪيو پر هڪڙي حلقي جو اهو بي خيال آهي ته جنهن دور ۾ اڃا سجاڳي ڪان آهي ان دور ۾ اوهان جي فيملي هتي غريب شاگردن کي وظيفا ڏنا جيڪي پڙهيا ڳالهه آهي عهدن تي ۽ اهي پاڻ کنفيس ڪن ٿا ان کان علاوه هن علائقي ۾ هاسٽلن جو رواج ڪون هو اوهان جي فيملي هتي هاسٽلن جون جيڪي سي سروسز مهيا ڪيون ۽ هتي بورڊنگ ۽ لاجنگ جي جيڪا سڄو ان جو خرچو هو اها تمام جي فيملي برداشت ڪندي ان تناظر ۾ تان ان راءِ کي ڪهڙي تناظر ۾ ٿا ڏسو ڇا پبلڪ کي تان کي صرف پوليٽيڪلي هيٺ ڏيکارڻ لاءِ يا مخالف چون ٿا پيا يا ان ۾ ڪي حقيقت هونديون آهن ان ۾ جيڪي توهان ڳالهيون ڪري رهيا آهيو ت اسان وٽ پنهنجي ڳوٺ ۾ اسان وٽ هتي هاسٽلز هيون جتي اسانجو ٻاهر کان ايندا هئا هتي پڙهڻ جي لاءِ جتي اسان رهائيندا هئاسين سڀ اسان ايجوڪيشن کي پروموٽ ڪرڻ لاءِ اسانجي فيملي اهو ڪيو اگر هن مخالف هن ڳالهين کي نٿا ايڪسيپٽ ڪرن ته مان سمجهان ٿو هو انهن کي حقيقت جي خبر ڪاني تا سر مجھے سوال اهو آهي ته تمہاں جي ابتدائي تعليم ۽ ان کان پوءِ جيڪا اعليٰ تعليم اوهان جي اها ڪٿي ٿي کڙي طريقي ٿي ۽ کجھ پنهنجي باري ۾ ٻڌائيندا اتي مان ابي پبلڪ اسڪول مان مان ميٽرڪ ڪيو ان کان پوءِ سينٽ بيٽس مان مان پنهنجو انٽر ڪيو ۽ انٽر ڪرڻ کان پوءِ مان نڪري ويمان اسان اميريڪا اتي پنج سال جيڪو آهي مان تعليم جي سلسلي جي لاءِ هائر ايجوڪيشن جي لاءِ اتي اميريڪا اسان مان بي مان ۽ ان کان پوءِ واپس موٽي آيسين اسان پاکستان واپس موٽي آيسين اها جيڪا آهي اسانجي مونجي تعليم آهي اهو هتي اچي وري دوبارہ مان پنهنجي گريجويشن کي اليڪشنن ۾ جيڪو آهي سو فورن ڊگريز جي مٿان وري اسانجا مخالف جيڪي آهن
سو وہ اٹھی گیا چیلنج پیا کر ان گالے دی تجھے کرے اسا ما یو سوچو تہ گرو جو انہن کے تکلیف سا بچائے لیکن وہ دوبارہ تا مری ریزولوشن